بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. قال الإمام الحافظ البخاري رحمه الله: باب ليس فيما دون خمسة أوسك صدقة. حدثنا مسدد، حدثنا يحيى، حدثنا مالك قال حدثني محمد بن عبد الله بن عبد الرحمن بن أبي صعصعة عن أبي سعيد الخدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: ليس فيما أقل من خمسة أوسك صدقة، ولا في أقل من خمسة من الإبل الذود صدقة، ولا في أقل من خمس أواق من الورق صدقة. قال أبو عبد الله: هذا تفسير الأول. إذا قال ليس فيما دون خمسة أوسق صدقة لكونه لم يبين، ويؤخذ أبدا في العلم بما زاد أهل الثبت أو بينوا. الحمد لله والصلاة والسلام على رسول الله، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. أسير سالين اندارينو هند كوكيتي ها زكا لاتك در أوري لاتك هند أسما يرنتا ما إن بينا أشرو تو إن بينا قبل أن يرنتا أسما يرنتا سواهون دم شوفول سواهون دم ديام در لستينون sawon dum biyamto andam diga asama do kam en biino ushru ko do man hokkata ko wurti der hande e latirum nyamdu e to latta ke hande kanko yarni dum jarne sawon dum ko dum o jarni dum haado mendi be yarno go bo reeta ushru man do e waddani babu chapande jibe jego ha babu ji zakka o babu laysa fi ma duna khamsati awsugin sadaqa hande sawon ko yarnete malla bo ko Allah cendo yarnata dum sawawon dum jofi yarnata dum sawawon hande dum mayo sawawon dum diyam asama kerol dede noy dum yottato ha hokke sadaka do hokke zakka do sey dum yottaki wosu joyi kanjum biro dede dumbare dede mana man palayre mana dum do yaade be agode chapande nay to dum cikay non kam zakka nangata sawawon dum zakka lattika kalokketen ushru malla bo kalokketen nisfur ushrifu na'am den o besti bo waddani hadithu labi sayyid al-khudri gol chali nangol waddani wi annabi sallallahu alaihi wasallam laysa fima aqallu min khamsati awsulin sadaqa wala ga hande wasu ujuri zakka idan do kam hatai ha demri sawo demri man e asama yarnindi aw goddo hande aw chofi jarnindi na'am aw hande goddo non yarnindi jarne en bino bo nyamdu to hasa zakka nangandu sey dum ara sifaji didi mimma yuqtatu wa yudakhar nyamete munde nyametende hunde jabande sigego to hunde nyametende non de jabata sigego zakka nangata dum wartina fankaloje isan obesti wi wala fi ma aqalla min khamsatin min al ibli azawdi sadaqa non to bi adamajo wala gelodi juyti mididi bo kata zakka wala fi aqalli min khamsati awagin min al warqi sadaqa nun ga e ugiya juwi hande chardi nakan neri chardi ugiya do dum etergal andangal be eteran no hande chardi man to goddo wala non man bo zakka wala do mo ase margo ni sabu do wodi ni sabu je filtu go hitande do kam hande jawdi en andi wodi ni sabu kala de wurti yotti kerol andangol fu kanjum woni hande awre kadi وفي قال أبو عبد الله يعني البخاري هذا تفسير الأول تقولون تفسير عند حديث الآن إذا قال ليس فيما دون خمسة أوسق صدقة نعم دون تفسيرها أم نوري نكسها ويؤخذ أبدا في الإبل بما زاد أهل الثبت أو بينوا أنها أم كفر ما هما نوري كنت نقول أفير أزير يعني ولا في أقل من خمس أواق من الورق صدقة. نعم. قال أبو عبد الله هذا تفسير الأول. نعم. إذ قال ليس فيما دون خمسة أوسق صدقة. نعم. لكونه لم يبين يعني كم أزدي ويؤخذ أبدا في العلم بما زاد أهل الثبت أو بين نعم فضل باب أخذ صدقة التمر عند سرام النخل وهل يترك السبي يمس تمر الصدقة؟ فقال محمد قال حدثنا عمر ابن محمد ابن الحسن الأسدي حدثنا أبي حدثنا إبراهيم بن دحمان
عن محمد بن زياد عن أبي هريرة رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يؤتى بالتمر عند صرام النخل عند صرام النخل فيجيء هذا بتمره وهذا من تمره حتى يصير عنده كوما من تمر فجعل الحسن والحسين رضي الله عنهما يلعبان بذلك التمر فأخذ أحدهما تمرة فجعله في فيه فنظر إليه رسول الله صلى الله عليه وسلم فأخرجها من فيه فقال أما علمت أن آل محمد لا يأكلون الصدقة نعم إمام البخاري يودي هندي باب والغوتل أو باب أو حديث والغوتل أودي باب جديدي حديث والغوتل أودي باب جديدي بنت دين مالهم بؤهم ويباب أخذ صدقة التمر عند سرام النخل ويقو زكا تبينوجي وكت بتأيد وكت بتأيد بتأيد ينقدين دين زكا هو إتي ndin obeddo yi wali yutraku sabiyyu fa yamasu tabarata sadaqa tabara sadaqa jerke jo kam en accan dum meema dibinoji sadaqa na bon dilido fu masalaji didor je waddi fere fere masala ran kanka woni hande daga ke wari hadise ji daga ke yi adamajo dibinoji umboji mallabode oldi dagoto o sorade dagoto o sorade kadi e to sori de kam zakka do moy bana babol garan goldo kanko jomuna walla choddo mo kada ok gote dina bol bo masal dina babo derkejo to wadi aybe derkejo to wadi aybe do en andi derkejo kam minir goldo gara do mu din kam moy peleten walaw juma ko yi wali yutraku sabiyu fi ma hama fa yamassu tamara sadaqa idan derkejo kam kita wala do mu lakin mo felete e walaw juma ko on felete وفي لنا حديث الأبي هريرة وكان رسول الله صلى الله عليه وسلم النبي جيتك يؤتى ورودني بالتمر دي بنوجة عند سرام النخل وقت تيقو دي بنوجة يعني مدينة الغر دي بنوجة نعم بل لتكن وكان جمتنغو أندرانو فيجي وهذا أود بتمر دي بنوجة وهذا أود من تمر دي بنوجة حتى يصير حال انجها عند وهر النبي جكوما واغار من تمر دي بنوجة واغار نورا جورو وجعل الحسن والحسين رضي الله عنهما يلعبان بذلك التمر لدن جوري سواء انهم جولوا النبي سواء انهم سارهم سواء بنج سارهم لدن جوري بني تاني كو انديدو كم يبو انكاري يدو بجرد فأخذ أحدهما تمرة قوت نرمع هو ادي بنوره فجعله في فيه وهو اندي هو اندي هون دوكو ماكو فنظر إليه رسول الله النبي لارم فأخرجها النبي جورتي دي بنوره من فيه هون دوكو ماكو فقال وي أما علمت إليك أنده أن آل محمد مين بمحمد لا يأكلون الصدقة نيامتا عند زكا النبي آل المهم نيامتا زكا إذن تاني كوين بيبو انتر آل إن ماكو بنغني تاني كوين بيبو انتر آل إن ماكو بنغني إذن دو كويدن تودي من قلعي بودي باب راو مون بمولوانتا أو يميتير دو مون بمولوانتا إذن ودقو دبنو جديرو دبنو جدد لها النبي صلى الله عليه وسلم تنقد دامر لها النبي جهوشاري ناس ناساري ام بيتل لا النبي جو حسندنا دلاف به حسندنا دلاف به اذا زمان النبي صلى الله عليه وسلم بي ادم اجي ودده يرماكو جورو ان جافو ان بلام به مودون لين بوكو تشيركا امان فير فيرجوم نعم فير فيرجوم فير فيرجوم نعم با من باع ثماره او نخله او ارضه او زرعه وقد وجب فيه العشر او الصدقه فعد الزكاه من غيره او باع ثماره ولم تجب فيه الصدقه وقول النبي صلى الله عليه وسلم لا تبيع التمر حتى يبدو صلاحها فلم يحضر البيع بعد الصلاح على أحد ومن ولم يخص من وجب عليه الزكاة ممن لم تجب نعم ويباع من باع ثماره ونشور عند لنجسامور أو نخله من لبودي بنوجه معكو او ارضه ملبو لزماك او زرعه ملبو او رماكو او ركونديري بي ادم اجودي نغيسا نغيسا كم تو بي ادم وارانجو نغيسا بانان نغيسا مونغورو نغيسا نغيسا نيبي نغيسا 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 ندي داغوتو غودو سوراكا ندي داغوتو غودو سوراكا هاندي حديثو غران غولو تامي فامتين كو اندي هاندي غودو سوراكا او رمو نعم وهي وقد وجب فيه الأسر ياك أسوري بو زكا واجبك أو الصدقة من لا زكا فأدى الزكاة من غيره كنكو كم دانجي سماكو أسوريك كم دي أسوريك كو تنهن دي وهو إن جنغنوب إكسالي إمام البخاري دونية بنا إمام أبو خنيفة
foti goddo hokka sadaka na hunde manden masalan ta go biya da majo wori na ichapan itati zakka wajiba ke do mako ya halu mo soda gaggel o wara o hokka gel sadaka hokka gel zakka na suna der na iman din fama ke dum mallabo hu adima man non hokka sadaka ka qima man non hokka sadaka do man do imam buhari don no yi dum e non hande imam abu hanifa bo o wi hande to ni أو باء ثماره ملب أثور بإن دلوج ماك ولم تجب فيه الصدقة زكا كم وجباك وقول النبي صلى الله عليه وسلم لا تبي أوتات شوري الثمرة بإن دلوج حتى يبدو صلاحها سيتم بودين غم آجي وانكي معنى من بيادم آجي شرطا جسا غوري سيتم غوري من ديدون دي ودي دمو دو كم صورنا ولب ودي يوري أما تلتك هندينون من ورأيكم صورتا مثلا تبقى غري hande ngesa man bugake ko nandi e man kanjum sharia lepidito dole sey hande banni e non dibinoje bo wodi de ngatta jonta kam de boja mallabo de olda to ne boji wala de oldi be andi jonta kam wala asama ala wala aibe warta jaiha be biata asama diga aibe diga asama warta wonna de jonta kam de do wakkati daga go soru godo falam yakhzuru albay'a annabi sallallahu alaihi wasallam hadai chugu ba'da salahi ba wande de boodi ala ahdi do goota ولم يخص النبي جهير نايب ومن وجب عليه الزكاة ممن تجب وزكى واجب الأمور بمواجباك فالنبي جهير أيه فها أسورك وإتزكى نعم وتأخير البيان عن وقت الحاجة لا يجوز كما يقول الأصوليون نعم فضل قال حدثنا حجاج حدثنا شعبة أخبرني عبد الله بن دينار قال سمعت ابن عمر رضي الله عنهما نهى النبي صلى الله عليه وسلم عن بيع الثمرة حتى يبدو صلاحها وكان إذا سئل عن صلاحها قال حتى تذهب عاهتها قال حدثنا عبد الله بن يوسف قال حدثني الليث قال حدثني خالد بن يزيد عن عطاء بن أبي رباح عن جابر بن عبد الله رضي الله عنهما نهى النبي صلى الله عليه وسلم عن بيع الثمار حتى يبدو صلاحها قال حدثنا قتبة عن مالك عن حميد عن أنس بن مالك رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم نهى عن بيع الثمار حتى تزهي قال حتى تحمر نعم باب الشبان جوي بجيرة نير باب جزكة وباب من باع ثماره أو نخله أو أرضه نعم هو جنغان نور ودي هجة من كدي ودي النبي يهاتري لهم ودي حديث ابن عمر ونهى النبي صلى الله عليه وسلم عن بيع الثمرة شورق عند اللوجة حتى يبدو صلاحها سيتم بود إنغا ما أجي وانجي سيتم هند جنتكم يمبي خبرة يمبي أندو يمبي جنتكم إن شاء الله نجي سكادو وداكو تمي ونناغو هرماكا تواهن كل نجي سكيها وكان إذا سئل ابن عمر جماعة يوني صلاحها وي حتى تذهب آهته hakala aibe kam fu dilla aibe lattido mo taskiri toren wonnan awre ndedo den o findi hadise wolida won gol Jabir ibn Abdullah wa an nabiyyi sallallahu alayhi wa sallama hadi an bay'i thimari sorgo bendal loje hatta yabdu wa salahuha sey to bode ngama je wangi to bode ngama je wangi o findi hadise wol tata bol bo hadise wol Anas ibn Malik وي النبي صلى الله عليه وسلم نهى وهدي عن بيع ثور والثمار عند اللوج حتى تزهيها لمبوجا قال دم ما تزهي حتى تحمر معنى دبنوج من تدمبوجي كم جنت كم عندي دنجورتا جلي نيامتا الى اخره دولتي هندي شرعات بي ادم اجو حسورا ايتو هندي بي ادم اجو سوري زكا دوموي لورا الحقونه موديبه لورا الحقونه موديبه imam malik do wi'a zakka do bi adamajo choddo zakka do bi adamajo choddo ngam ko o sodi yakede bodeje do o taataade o accan ha hande de jora de benda o fudata e gore to tayde bo na dum maral mako na maral mako ngal wadi do man ngam o ya artino awgo kam he ay goddo bo bila ka jomu ngesa arano zakka man do muru woni imam shafi ko nandi e murum dum giya zakka man hande arto idan do imam bukhari waddani do na'am antimetina inshallah be masala ka amma zan fage ngatta jomona yen nam bismillah baba hal yastari sadaqatu sadaqatahu wala ba nam sadaqata wala ba san yastari sadaqatahu ghayru li anna an-nabiy sallallahu alayhi wa sallam innama naha al-mutasaddiq khassatan an shira'i wa lam yanha ghayra nam
قال نعم أدرك ويباب هل يشتري صدقته بي آدم آجو سوري جن زكا ممنا نعم جومنا إيجو هنده يارين غاري من لومو ناري نو جيما ماري وارتري وارتران يورتنا شده وسندنا لعفو بي بانانجيتين أما كي أو هنده جومو غوري ويارا بوري من لومو لورتو أصوتي تلوم مالا بو هكا لعفو بي لعفو ما لورتو چوتو بانانجيتين هنده زكا يران ده هادو دولابي دو جان دوكا بي lorto be ngata dum wodde bo ngara ciore fay ndokka be dum do tokki an kam wayi salsala na'am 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 dum dagotuna yani dudum der modi be kam dum ngi dum dagata ko wayi wala ba'sa gacce wala an yashari bi adama jo soda sadaqata ngairi zakata nam kam talama ko wurtini wido ngari zakka wurtini amma wodo fati soda do ka wala kon do mu den nabiyyo ngam nabiyyo inna man harbu tasaddiqa khassatan an shira wa lam yanha ghayrahu an nabiyyo hadi ko do sotta sadaqa mu o hadaita namu na'am idan دومو دي بنغاري نوري بانا تميدن ييكو إن شاء الله فضل قال حدثنا يحيى بن بكير حدثنا الليث أن أخيلنا ابن شهاب عن سالم أن عبد الله بن عمر رضي الله عنهما كان يحدث أن عمر بن الخطاب تصدق بفرس في سبيل الله فوجده يباع فأراد أن يشتري ثم أتى النبي صلى الله عليه وسلم فاستأمره فقال لا تعد في صدقتك فبذلك كان ابن عمر رضي الله عنهما لا يترك أن يبتاع شيئا تصدق به إلا جعله صدقة نعم ودنين حديثه ابن عمر وبي عمر بن الخطاب براه ما أكلت كان يوته أو عمر بن الخطاب تصدق بفرس في سبيل الله فتش وصودي حكين قلاور اللتين إن يخونه بأمه جاكون فوجده يباء kino god yara kono o wari lumo no dayo no do sora puccugo na fa arada an yashtariyahu handelo puccu bangu nane bo bana Allah cinna le jippini lantanaru librata tunfiqu mimma tuhibbun idan wadi banni o wari te godon sora na inaw haa so tan kadi bo fa atan nabiy summa atan nabiy sallallahu alaihi wasallam fasta amarahu wari an nabiyyo o yami dum umri o yami umrore mudum noywi o sotana qala an nabiyyu la ta'ud fi sadaqatika tata wartan hande صدق مالا ويفى بذلك كان ابن عمر غمان ابن عمر لتك رضي الله عنه لا يترك أجتا أن يبتع شيئا تصدق به هن تكنكو كن تصدق كنفو وصوتان دي تؤتوي إنه تكنكو إتي هن من كنفو وصوتان دي تكنكو كن تصدق كن إتو أتوي أو أندا قد إيسور نيمون ونو واتا وكان تصدق فين وكان تصدق فين إلا جاء له صدق نعم إذن غورتور ديدي تاتا غودو سودا اصلا ابراهيم ايوا تاتا غودو سودا اصلا اتوني في اكي سودي بو هكرم صدقه نعم فضل اجسد نعم قال حدثنا عبد الله بن يوسف اخبرنا مالك بن انس عن زيد بن اسلم عن ابيه قال سمعت عمر بن الخطاب رضي الله عنه يقول حملت على فرس في سبيل الله فاضاه الذي كان عنده فأردت أن أشتريه فظننت أنه يبيعه برخص فسألت النبي صلى الله عليه وسلم فقال لا تشتري ولا تعد في صدقتك وإن أعطاكه بدرهم فإن العائد في صدقته كالعائد في قيعه نعم إن شاء الله أدون درقل أندوره أجيسن كوكان كل أولورني أما أفسرني هما أقول وي عمر بن الخطاب حملت على فرس في سبيل الله ngaddumi puccum bimi jahando kono fu ho angu wa'o e halawol Allah cendo haba halawol Allah cendo wa fa adaahu alladhi kana indahu mo dokkumi ngugo yebingu fa aradtu an ashariyahu muimi kadi mi sotta puccungu wa zanantu ngikkumi bo annahu yabi'uhu li bi rukhsin sori tamgu be butu fa sa'altu an-nabiy sallallahu alaihi wasallam jammi an-nabiy jukari da ku gannomi amma mi ni sotta dano wai an-nabiy ji mo la tashtari ta sotu wala ta utata wartu fi sadaqatika sadaqa mala وإن أعطاك حقوقه كما بتشنق بدرهم بدرهم مره فإن العائد أن نغرتل في صدقته صدق أمورهم كلا عائد بنا كلا عائد بنا غرتل في كيئه لوي رمور بنا قد لو جني لورتي هوش لنيامي لورتي هوش لنيامي كدي أردومو دي بمغاري لوري دو ماكا تو قد سوتان صدق أمومنا حرمنا ولا غنيارو حرمنا ولا غنيارو ود من بي حرمي قد سوتان صدق أمورو ود من بي لا حرمي na goddo foti lorto nyamta dabita hande lo ere mudum nyamto na amna dum harmay do mudum idan aqallu ma yuqalu fi hadha pamarum ku ete herto
mbiyen ɗum hunde wañade, hunde wañade waɗanɓe ɗum bo fil ghalibi ɗon ngara ɗum gam maslaha, gam to o hokkide laafuɓe walla bo noyiɗo o heɓa no sottande ɓe buutu. Diina Allah senndo bo ɗum hunde laɓɓingo, walana en haaje hiila. Inchallah e ndarto heɗo. Subhanaka llahumma wa bihamdika ashhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilayk.